ارے، ایشی ءَ وتی للک کشت پہ ایچو گسگ، بلے بلاکاں گسی دا نبی۔ انگا ہمے تری تو گوشی کہ من مستری لشو آں۔ مارا ہوں ہدا ءَ گپتا کہ ما ایشی ءِ کرا کارا ہاں۔ یا ہدا، من تو مئے ایک مردم تو کا لشو مستری ئے۔ انا، شما منی دپاں مچارے، شما بیا منا ایڈیا بدے، من ایشی چون سیدھا بکیں۔ لشو، تئی گوما کہ چیزے نبی گڑا سوچے یلہ دے گار کے کاں۔ تو وا ہوں بزگے، مارا ہوں بزگ کتا۔ او تو واحد بخش لوگ تو بستا، بنا بیستی، برزا 12 کتا۔ شری کہ واحد بخش پہ ایف I R نہ کو، مارا بند نہ کنائیں۔ تو چیا چو مارا ذلیل کتا لشو؟ مستری لشو چا ہمیشیں۔ شمارا دوئینان کار کنگی گو بیا کار کنے، کار نہ کنے برو آ شمے راہیں۔ مت وز ذلیل ایرے ہما بلاک سیدھا نبی، مت کہ ہما شمارا کارا لگائیں تا نہ منی کار ءِ توکا پورا پال یتکا۔ مارا دگہ کارا کئے داری؟ انچو تو، انچو ما۔ اے چون سیدھا بی؟ شکر چو دبدڑی نہ لوٹی۔ تو بے لاٹ ما بگر کو، من تو بلاکا سیدھا کناں باریں۔ اللہ منا توبہ ایں۔ اے دنیا تو کہ اولی مستری ایں، تنی کہ تو شال ناما نزاں۔ لاٹم گوشی۔ سکندر تو برو کم بلاک بیار، ماری واجہ بلاک سیدھا کن۔ لشو، تو ہچ وہد کارا ئے، تنی کہ تو بلاک سیدھا کت نہ کنے۔ ما ویران تر کار چون رسی؟ منا کار نہ رسی؟ اے بلیدہ ماڈل ٹاؤن ءَ گندے، انو بلائیں ٹریں اسپتالے بندگ بوگا ایں، اسکولے بندگ بوگا ایں، اے بلڈنگ ءِ کار سرجم من کتگاں۔ پو، اے درو کار تو کتگاں؟ منی ہیال ءَ اے برج الخلیفہ ہوں تو بستہ اندے۔ اے برج الخلیفہ زانے، ڈالے نیمگا بستہ، برزے بری من سرچا کرے مگو منا لوگا برے۔ اے برج خلیفہ کہ تو بہ بستیں، گڑا واحد بخش ءِ لوگ چو کمبا نہ بو۔ شکر، تو زانا واحد بخش کہ وت نہ زانے، انچیں جاہلے، من کہ لاٹ میں ادا جیں، گوشی لاٹ میں اودا بجاں، اے اوڑے لوگ وت چو کمبا بی۔ من چونا ہر ٹیم بگوشتا نا، لاش محمد کہ گندے ہر ٹیم کار بو، لاش محمد بیل، لاش محمد وتی وڑا کارو کن۔ بلے ایشانا کے سرپدو کن؟ جہلا لوگی 20 فٹ، پدا برزا چارے 12 فٹ بو۔ اے وڑا واحد بخش وا ملامت نہیں۔ سب بگینے تو یا بلاکی سیدھا کت نہ کنے۔ ہاں، مالا دے بو۔ شما وتی رپٹگاں بس کن، سیٹھ پیداکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، سیٹھ چون ئے؟ پو مستری لشو، انچو روچیں کارا ئے تنا پنچ لین بستا۔ منی دل ءَ شما کار بچا یلہ داتا، چیا کہ اے بستگیں بلاک اے نوکیں ہونے آں۔ سیٹھ تو ہوں کروسے ہو، تو مارا بل، ما وتی وڑا کار کناں۔ چو کہ ما شمارا بلیں، شما یکیں دیوار ءَ 2 سال ءَ برے۔ من گوشی شما جلدی ایشی تیار بکنے، ما وتی گونڈواں بیاریں۔ کہ مارا اودا جاگہ نے۔ سیٹھ، اے وڑا 2 سال نہ، 4 سال لگی۔ تو انچیں بلاک شتا آرتا، بلاک ءَ یک ڈاکے بجن، سجے بلاک اڑترت باں۔ تو اودا برو بچار، اے دوئیں لوڑیں بلاک شکر سجے اڑترت کتگاں۔ من کدی ارت کتگاں؟ تو گوشا برو کپی بیار، ماریں بلاکاں اودا کپ کئیں، درستیں بلاک ارت بنتیں۔ او سیٹھ، تو کڈکے نہ بندگا ئے، تو دیوارے بندگا ئے، تو شریں بلاک بیار، تئی کاروں دیما روتیں، تئی دیواروں مضبوط بی۔ او اے دوئیں لوڑ بلاک شما پہ کپ کنگا ارت کتگاں؟ ادے بلاک و ہمیشاں، من دگہ کجا چہ بلاک بیاریں؟ شکر، تو اشی درزاں پر کن۔ سیٹھ، من ترا چونا ہما روچا گو کہ تو برو گپور جانی کرا بلاک بیار۔ تو گو بریں لشو گپور جانی کرا کمیشن زورگائیں۔ اے بلاکانی حال ہمشیں، تو گپور جانی کرا یک بری بلاک بیار نا، انچیں بہترین بلاک۔ گپور جانی بلاک گندے یکے پروش۔ گپور جان زرے نہ زوری۔ لشو، ما اگاں گپور جانی بلاک ہم بیاریں، حال ہمے بی۔ ہمے وڑا ارت و آرت باں۔ بابا، گپور جانی بلاک اے وڑ نہ باں۔ تو یک برے بیارے، گپور جانی بلاک تو بانے سرا دور دے نہ پروشی۔ ما و مستری مردم، ما و زاناں کہ کئی بلاک شر انت و کئی ہراب انت۔ لشو، ما و دبئی ءَ بوتگوں۔ من چی زانی گپور جانی تلا کجائیں؟ او سیٹھ، تو گپور جانی تلا نہ زانے؟ اے تو یعقوب جانی بازار ایں۔ اے ہمے گپور جان نہ ایں؟ گندے بارڈر ءِ ٹیم ءَ ہوٹلے پچے کتگا، سجیں زمباد والا آتکا ہمدا گوکی شیر ءِ چاہ وارتگا۔ ہمے گپور جان ایں۔ اے مرچاں ٹیٹ ایں، ایشی تلا پچ کتا، ٹریکٹرے زرتگی۔ ہاں، اے گپور جان، اے گپور جان ما زانی۔ مرچاں زانا ایشی تلا اوں پچ کتا۔ سیٹھ، تو آ گپاں بل، پدا مرچاں زرتا گپور جان ٹریکٹرے، یک لوڈے ریک کار نہ، تو ریک ءَ برو بچار، پورا دو لوڈ آرتگ انت۔ اے و ٹریکٹر کاراں پورا چار ریڈی ایں، اے وڑا نقصان ایں۔ تو گپور جان ءَ بگو پر تو ریک اوں کاری گوں۔ ہاں، گڑا یک پارگی مردم لوڈے ریکے ہم گوشیت گوں۔ مستری، زانا شمئے چھٹی ءِ ٹیم نہ ایں، شما نیائے گوں؟ بلے سیٹھ، مئے چونا چھٹی ءِ ٹیم، ٹیم نوں پورا ایں۔ سکندر، تو ہمے ریڈی ءَ اے تگاری ءُ چیزاں برو اودا کوٹی ءَ ایر کن۔ من و شکر رواں گوں سیٹھ ءَ گونا، گپور جان تلا سیٹھ ءَ پیش داراں۔ شکر، اے کمکے مالاں بچن گوں اودا شر کن گوں۔ اے تو یک گپور جان تلا بگندے نا، تو سجے لوگانی بلاکاں گپور جان کرا زورے۔ چی شکر؟ راست گوشی۔ سیٹھ، گپور جان تلا بلاک ہمیشاں۔ بچارے تو، اے بلاک وقت گوشاں مضبوطیں و شریں بلاکاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، گپور جان چون ئے؟ جوڑے۔ وشے، او مکیش چون ئے تو؟ وشے، برابر ئے؟ طبیعت خیر ئے؟ ہاں۔ ایشیں گپور جان۔ نو گپور جان گوں تو وقت گپ جان، ترا چچو بلاک کار، ترا لوگا سرے کنتے، وتا ٹریکٹر بچا ہستے ہیں، اوشتاتا، چی گوشے شکر؟ راست گوشے واجہ۔ آ لشو، مرچی ترا شکر گون ئے۔ برے حالاں بدے تئی کارے بچک کے چے؟ چو چڈی والا کلوٹا ئے۔ ادا زانے انو بارڈر بند ایں نا، چو کہ بارڈر گندے داشتا نا، ادا شر شر سیرے سیرے مرد ہما نہ گندے سے چار ٹوکن متا آ چو چڈی والا کلوٹا باں۔ چو بکئیں، اے کار و دھندا یو نیستیں، بارڈر کے پچا، شما جلسہ و جلوس و کمیٹی وتی ہر جان جا، دکانو کے منا ہستا، و ہما پٹیں، شاباش لشوا۔ اگاں لوگ چوٹ بندی یا سیدھا بندی، وتی ہمبرے منا کتا کن دو کلدا دنگو۔ نا اڈے شکر، تو منی برات ئے۔ لش محمدی دست ہرچی بی بی نا، شمے واسطہ کاں۔ لش محمد تو انچو گپا ئے، پورا تاج محل تو بستا وا۔ مکیش چونا تو بے سریں گپے جنگ عادت کتا۔ تو ہما نئے کراچی منی بٹوا دزے۔ لشو تو منی پپیا چکے، اے منی ماسیا چکے، چیا مردمانی ذہنا خراب کنے یار۔ بٹوا را 20 کلدار مان نہ بوتا تیار ہے یار۔ مکیش تو نو اکا وتی صفائی پیش مدار۔ من زان تو چونیں مردمے ئے۔ تو نو سیٹھ ءِ آرڈر ءَ بلک۔ سیٹھ چچو بلاک بہ باں؟ 4000 بہ باں، 4000 بس گندے۔ 4000؟ من گوشی اگہ تو آ کش کوٹی ءَ بندے گو نا، دگہ 200 بلاک پر کن گوں۔ گڑا 4200 بکن۔ آؤ۔ بلے گپور جان، ریٹا شنکو بیٹا کو۔ ہاں، اے سجے تالا ما یلا دات کہ تئی کرا آرتگ، پرچہ کہ تئی بلاک ہمو شتریں بلاک۔ لشو بے فکر بو، منی بہتریں بلاک انت۔ تئی سیٹ ببا انشاءاللہ پدا ہر روچ کہ ہمے بلاک ہم با، منی مہریں شریں بلاک انت۔ سیٹ، ریٹا بے فکر بو، ادا پورے علاقے ءَ ترا اے وڑے بلاک نہ رسی، بہترین بلاک، اچھے زبردستے گپور جان ءِ بلاک، ہرچی پرشت، پیسہ واپس بیا زیر، ٹھیک ہے نا؟ شر شر، شما مہربانی باز باز۔ ما اشکتا کہ شمارا ٹریکٹرے ہستیں، ول لوڈ کن، ول آئینی۔ او۔ گڑا شما چو بکن، پما یک لوڈے ریک بیارے گوں۔ ٹریکٹر جند و ایشی سیٹ پشتا ظاہر ہیں۔ پد ایشی تو ٹالیا بچار۔ یل لوڈی ریک بیاری، تئی دل پورے دو لوڈاں۔ ما ترا گوشی، ہاں، ٹریکٹر ہم یار، ہمیشی بزور۔ گپور جان ءِ کرا درائیں سہولت ہستاں۔ ٹریکٹر بھی ہستیں، وت لوڈ کن، وت لائنی۔ بچا چے، بلاک لوٹے بچا چے، ہرچی لوٹے شمارا درائیں سہولت ملی۔ ہچ مزدور تکلیف نبی۔ شما یل دیئے نوں وتی گپاں۔ لنشو سو بگین تو منا کار بستہ دانگے پکوڑا نہ داتا۔ ما اشکتا گوشے سیٹا ہوٹلے ہم ہستیں۔ اودا چاہ گو کہ شیری چاہاں۔ تو مارا پیالے چاہ بوارین گو۔ شکر جان تو پریشان مبو۔ من ترا سیٹ ہوٹل ءَ گوکی شیرے چائے وارینی۔ ما روگا چائے ورگا۔ اگاں بارڈر کہ پشبو عبدوئی بارڈر شمارا شریں ورگے کار بو یا کہ گوکی شیرے چائے کار بو، گڑا ادا یعقوب جان بازار ءَ گپوری ہوٹل ءَ الم بیا، شمارا اسپیشل و شریں ورگ رسی۔ چی گوشے؟ راست گوشی، اگاں شمارا بلاک ءِ کار بو، ریک ءِ کار بو، مئے نمبر ہمش اسکرین ءِ دیما ہیں، رابطہ بکنے، شریں و شوکیں ادا بلاک رسی۔ اگاں بلاک ءِ کار بو، گپور جان ءِ تلہا بیائے، اگاں مستری ءِ کار بو، لنشوا نہ گوشے کہ برباد بے۔ وشیں حال پہ الندور و کوچگ ءِ مہلوک ءِ واسطہ۔ زیردان یعقوب بازار ءَ عبدالگپور یک جوانیں تلہ ءِ پہ وتی علاقہ ءِ مہلوک ءِ واسطہ پچ کتگ۔ عبدالگپور بلوچ ءِ تلہ ءِ تہا شمارا جوانیں و مضبوطیں بلاک شریں نہادی ءَ دست کپیت۔ پیسرا الندور ءَ بگر تانکہ کوچگ ءَ پہ بلاک و ریک ءِ واسطہ دور و در شتگاں۔ نوں شمارا دور و در روگ ءِ ہچ ضرورت نہ انت، پرچا کہ شمئے جند ءِ وتی میتگ زیردان ءَ یعقوب بازار ءَ عبدالگپور یک جوانیں تلہ ءِ پر شما جوڑ کتگ۔ پہ گیشیں سرپدی ءِ واسطہ عبدالگپور ءِ نمبر اسکرین ءِ دیما داتا، گوں عبدالگپور ءَ نزیکی بکن ات۔ انشاءاللہ عبدالگپور شمارا شریں وڑیا و شریں ریٹیا بلاک دنت، سیمنٹ دنت، ریک دنت و بجری دنت۔